अगर आपने मेरा चैनल सब्सक्राइब नहीं किया हुआ तो पहले सब्सक्राइब के बटन पर क्लिक करके मेरा चैनल सब्सक्राइब कर लें और साथ वाले बेल के आइकन पर लाजमी क्लिक कर लें ताकि हर आने वाली वीडियो की अपडेट आपको बर वक्त मिल सके। ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في بات اتھوں تک پہنچی سی
نبی پاک بچپن دے ایام گزارے نے، حلیمہ کہندی ہے میرا اور دو سال دا موعدہ سی، کہ دو سال دے بعد میں سونے محمد نو واپس ماں کو لٹانا سی، کیتیا آمینہ دے تغلے پائے، تے آمینہ نے دوبارہ مصطفیٰ نال بنو سعد اندر بھیج دیتا، دو سال ہور گزارے مصطفیٰ نے، سونے مصطفیٰ نے قبیلہ بنو سعد اندر، چار سال عمر ہے نبی پاک دی تو ابن اساکر اندر موجود ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم خود فرما دے دیں دوپہر دا ویلا ہے، جنگل بیابان ہے، چرایا ما من نبی الا وقد رعى الغنم قیل وانت یا رسول اللہ قال وانا، آپ نے فرمایا ہر نبی نے بکریاں چرائیاں نے، کہن والا کہندا ہے سنیا تسی بھی، آپ نے فرمایا میں بھی، میں حلیمہ دیاں بکریاں چرا رہا ہوں، ہور بچے بھی نال سن، دوپہر دا ٹائم ہے، اچانک دو بندے سفید کپڑے والے آ گئے اور انہوں نے اللہ میرا سینہ چیر دیتا، پورا دا پورا دل باہر کٹ دیتا، آج تو 1450 سال پہلے دی گل ہے، میرے مصطفیٰ دا آپریشن ہو رہا ہے سینے دا دل دا، اسی کہنے کہ ساری ٹیکنالوجی بڑی جدید ہے، بائی پاس کر لیتے ہیں، یہ میں کنے سال پہلے دی گل کر رہا ہوں، اللہ میرا دل باہر کڑیا، سونے دے تھالے چ اور آب زم زم نال تو دے تھال، سونے دا تے تویا کدے نال، آب زم زم نال، حتیٰ کہ میرا دل بھی چیریا، اللہ میرے دل چ میرے سینے اندر رکھ دیتا، لٹا دیتا، بند کر دیتا، میں تندرست ہو گیا، سارے بچے ڈر گئے، میرا بڑا بھائی بھی ڈر گیا، بچوں نے رولا پا دیتا، میرا بھائی دوڑیا دوڑیا ماں حلیمہ کل گیا، کہہ ماں ان محمد قد قتل، میرا ویر محمد قتل کر دیتا گیا ہے، اللہ اکبر صلی اللہ، ایسی شک صدر یہ کی کہتے ہیں، نبی پاک دا مبارک زندگی اندر سینہ مبارک چار دفعہ چاک کیتا گیا ہے، شک کیتا گیا ہے، کتنی دفعہ؟ ایک تے ادو، یہ نقطہ ذہن وچ رکھنا، جدوں آپ دی عمر مبارک 10 سال سی،
تیسری مرتبہ جدو آپ دی عمر مبارک 40 سال سی آپ نو نبوت ملی اور چوتھی مرتبہ عمر مبارک 52 سال سی جس رات آپ نو معراج کروایا گیا یہ تے بڑا مشہور ہے نا شک سر ہے پر کنی دفعہ چاک کیتا گیا کنی دفعہ چیریا گیا میرا بڑا بھائی محمد میرا چھوٹا بھائی محمد قتل کر دیتا گیا ہے دائی حلیمہ تو دے خامد حارس نے دوڑ لا دیتی ایک ہی ہو گیا ساڑھے کولتے امانت سی محمد میں تے بڑی امیتانا لے آئی شاہ آمینہ کو اوخو بہت آیا ہو گئی حلیمہ دوڑی دوڑی گھبرائی گھبرائی پریشان پریشان نسی نسی جنگل اندر آئی جدو اتھے پہنچی آقا فرماتے ہیں میں صحیح سلامت کھڑا سا رنگ میرا صلی اللہ علیہ وسلم آپ فرماتے ہیں میں ساری گل سنا رہا ہوں حلیمہ ڈر گئی اتھے کو اور بات بھی ذہن رکھنا آپ فرماتے ہیں چیریا جا رہا سی کہ میں ادو جاگ رہا سا ساڑھے ڈاکٹر بیوش کر دیں نا بیوش کر کے آپریشن کر دیں میرے مصطفیٰ دا موجزہ اور کون سن دو بندے سفید لباس والے سفید کپڑے والے جڑے آپریشن کرنا آئے سن ایک جبریل سی دوجا میکائیل سی جس وقت میرا شک کے صدر کر رہے سن میرا سینہ چوک کر رہے سن جبرائیل میرے سرانے کھڑے میکائیل میرے قدمہ پر کھڑے میکائیل آدھے اہو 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 جبرائیل کیا یہ محمد ہے اچھی کہو کیا اس کا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم محمد ہے صلی اللہ علیہ وسلم تھوڑی دیر پنکھا بند کر دے پھر چلا دینا بول ملا رہنا یہی محمد ہے صلی اللہ علیہ وسلم میکائیل نے کہا قال فزن ہو اچھا اگر یہ محمد ہے تو ان کا وزن ان کا میں آپ سے پوچھتا ہوں میرے محمد کا وزن کیا جا سکتا ہے کوئی مائی کا لال میرے مصطفیٰ کا وزن کر سکتا ہے دنیا میں اللہ نے ایسا ترازو ہی کوئی نہیں بنایا ایسی کوئی تکڑی نہیں ایسا کوئی ترازو نہیں پوری دنیا اندر جیدے اندر مصطفیٰ نے تولے آ جائے پر خطیب دا ایک جملہ سینے نہ لاکے لے جایا دے رب نے نبی نو تولن واسطے ایک تکڑی بنائی ہے دنیا اندر ایک تکڑی وہ کتے پتہ ہے تو انہوں رب نے مصطفیٰ نو تولن واسطے ایک تکڑی بنائی ہے دنیا اندر ایک ترازو بنایا ہے دنیا اندر وہ ترازو ہے ہجرت دی رات صدیق اکبر دے کر دے کاش کہ میرا جملہ ترے دل لے چھوٹا جائے وہ کیا ترازو ہے ابو بکر صدیق دے کیوں سج گئے پیر نہیں تیرے ہن کس لئی گندے بول یار کیوں سج گئے پیر نہیں تیرے ہن کس لئی گندے میرے بڑھ جاواں تیری اسواری ساڑی عزلہ تو ہے یاری سونیاں چڑھ جاؤ میرے کندیاں تیرے اچھا خیر نہیں ایک نال کار آقا فرما دے نے ایک بندے نال میرا وزن کیتا گیا قال فوزنت بہ میں وزنی ہو گیا
میرا وزن زیادہ ہو گیا میکائیل آدھے زنوہ بے عشراتن دس بندیاں نل وزن کر دس بندیاں نل میرا وزن کیتا گیا میں بھاری ہو گیا میکائیل آدھے زنوہ بے میاتن اکتو ہو گیا میکائیل آدھے اور اگے چل بولو میں پھر بھی پاری ہو زیادہ ہو گیا جبریل بولن تے مجبور ہو گئے اور میکائیل میں تے جاننا خدا دی قسمیں سو بندے دی گل نہیں ہزار بندے دی گل نہیں پجا ہزار لکھ کروڑ عرب خرب اللہ دل جلال دی قسمیں لو وزمتہو بے امتہ لرجا او میکائیل ایک پاسے ساری دنیا نو قیامت تک جنیان والے نے آدم تو لے گے ایک پاسے ساری دنیا نو بٹھا دے دوڑے پاسے کنے محمد مصطفیٰ نو بٹھا دے ساری کائنات نالو محمد مصطفیٰ دا وزن زیادہ ہو جائے گا صلی اللہ ہو خدا سے تو کم اور سب سے زیادہ بولنا ذرا خدا سے تو کم اور سب سے زیادہ دو عالم سے اعلیٰ ہمارے محمد ہائے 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 صلی اللہ علیہ وسلم اہل حدیث دا عقیدہ اہل حدیث چوکے دا مسلکے وے پوری کائنات دے اندر پورے دنیا اندر نبی دی ذات وی بھاری ہے تے میرے محمد دی بات وی بھاری ہے بول نہ بول صلی اللہ نہ کوئی میرے مصطفیٰ دی ذات دا مقابلہ کر سکدا ہے نہ سنے محمد دی بات دا مقابلہ کر سکدا ہے صلی اللہ علیہ وسلم حلیمہ ڈر گئی حلیمہ دیئے بے حارس انہیں نو جلدیے دی ماں آمنہ کل چھوڑے آ جائے حلیمہ میں نو نال لے دیئے مکہ لے کے آ جان دی اللہ توانو ہمیں مکہ مدینہ لے جائے میری ماں آمنہ دے خوالے میں نو کر دیں دیئے آقا فرمان دے میں چار سال دے عمر اندر میں آمینہ کل چلا گیا ماں آمینہ کل چلا گیا دو سال دا عرصہ ماں آمینہ کل گزاریا ماں نے رج کے پیار کی تے بیٹے نال ماں نے رج کے محبتہ کی دیا سنے محمد دینا صلی اللہ علیہ وسلم کیڑیاں ماں پیار نہیں کر دیاں کیڑیاں ماں محبتہ نہیں کر دیاں پھر جس ماں دا پتر سونا محمد ہوئے صلی اللہ علیہ وسلم ماں نے ریجھاں لا دیتیاں عبداللہ دی جدائی دے بڑے زخم سن ماں نے تسلیاں کر دیتیاں ماں نے ریجھاں لا دیتیاں ماں نے دو سال عبداللہ دی نشانی محمد پیار کی تھے عبداللہ دی نشانی محمد نل پیار کی تے صلی اللہ علیہ وسلم چھے سال عمر مبارک میرے سونے محمد دی کنے سال بچے ہو بولو کنے سال میرے بچے بھی بیٹھنے میرے تو وڈے بھی بیٹھنے چھوٹے بھی بیٹھنے چھے سال عمر میرے سونے محمد دی سیدہ آمینہ فرما دیا نے سونے آن دل کردہ ہے تینو تیرے مامیانو ملا کے لے آوان مامیانو بھی پتہ لگے اللہ نے بڑا سونا بھان جاؤں عطا کی دائیں میں تینو مدینے لے کے جاؤں نبی پاک ماں دے نال تیار ہو جاندے نے نکہ دیا کافلہ ایک سونا محمد ایک بی بی آمینہ ہے تیک امانی امی احمد ہے رضی اللہ ہو اے کون ہے ام ایمن آقا فرمانے سن اے بھی میری ماں ہے
جنہیں آمنہ دے بعد میری ماں ویکھنی امی ایمن نو ویکھ لو. مکیوں پورے مدینے چلے گئے اللہ تعالیٰ مدینے لے جائے. ایک مہینہ مدینے گزاریا سبحان اللہ. شہر مدینہ ہوئے رمضان دا مہینہ ہوئے شہر مدینہ ہوئے رمضان دا تے پھر قرآن دا خزینہ ہوئے. کیا بات ہے. چلو گے چلیے. مہینے بعد واپسیاں ہو گئیاں. تین بندیاں دا قافلہ نکا جیا قافلہ. چائی چائی مامیاں نو مل کے میرے محمد واپس مکے آ رہے نے. چل دے آ رہے نے سفر کر دے آ رہے نے. جدو اب وعد مکان تے پہنچے اللہ دیاں مرضیاں میرے محمد دی ماں پیار کرن والی آمنہ بیمار ہو گئی. 6 سال عمر میرے سنے محمد دی جانے ہونا. 6 سال دے بچے رو ماں نال کنا لگاؤ ہوندا ہے. 6 سال دے بچے رو ماں نال کنیاں محبتاں ہوندیاں نے. 6 سال دے بچے رو ماں نال کنا پیار ہوندا ہے. میرے محبوب بڑے پریشان ہو گئے. اپنی ماں دے علاج واسطے ہر ممکن چارہ لگایا. کدی ماں دا سر دباندے نے کدی ماں دیاں باواں دباندے نے کدی ماں دیاں لتاں گھٹدے نے کدی ماں نو پانی لیا کے پیاندے نے اپنے ننیاں ننیاں نکیاں نکیاں ہتھاں نال پیاندے نے کدی نال دے پنڈوں ماں نو روٹی لیا کے دیندے نے کدی آمنہ نو دوائی لیا کے دیندے نے پر اللہ دیاں مردیاں اللہ دیاں مردیاں نو کون کھیر بھائن نہیں دین کرے. آخر او ویلا آئی گیا جڑا ٹل نہیں سکدا جڑا مڑ نہیں سکدا جڑا اگے پیچھے نہیں ہو سکدا جیدے بارے رب ذوالجلال دا اٹل تے دونوں فیصلہ ہے. کل نفس ذائقت الموت. کہو سبحان اللہ. کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنا وإلینا یرجعون. کہو سبحان اللہ. کتے آواز ہوندی ہے کل نفس ذائقۃ الموت ثم إلینا ترجعون. کتے آواز ہوندی ہے قل ان الموت الذی تفرون منه فإنه ملاقیکم ثم تردون الى عالم الغیب والشهادة فینبئکم بما کنتم تعملون. آمنہ نو یقین ہو گیا میں اس بیماری اندر اپنے یتیم نو چھڑ جاواں گی. میں اپنے رائی محمد نو چھڑ جاواں گی اللہ کول چلی جاواں گی. میرے محبوب نو پردیاں نے کلیجے تے لٹا لیندیا نے سینے تے پا لیندیا نے ہاتھ چمدیا نے پیشانی چمدیا نے. میرے محبوب دے گورے گورے چٹے چٹے اساریاں دا بوسا دیندیا نے. اللہ اللہ. ہر ماں دی خواہش ہوندی ہے پتر جوان ہوئے گا. ایدیاں جوانیاں ویکھاں گی ایدیاں میں طاقتاں ویکھاں گی ایدیاں توانائیاں ویکھاں گی ایدیاں میں کمائیاں کھاواں گی. پتر جوان ہوئے گا میں دی بیوی نو لے کے لے آواں گی میں گھر نو لے آواں گی. میرا پتر جوان ہوئے گا میں ایدے بیان کراں گی میں پتر دے پتر کھڑاواں گی یعنی اپنے پوترے کھڑاواں گی.
دی اے میں خواہش میرے سونے محمد امامنہ دی صلی اللہ علیہ وسلم میرا پتر جوان ہوئے گا میں دیا شانہ ویکھاں گی محمد جوان ہوئے گا میں دیا عظمتاں ویکھاں گی محمد جوان ہوئے گا میں دیا حکومتاں ویکھاں گی محمد جوان ہوئے گا میں دے مرتبے تے مقام تے سرداریاں ویکھاں گی صلی اللہ علیہ وسلم اللہ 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 توجہ فرما ماں پیار کر رہی ہے میرے سونے محمد نال کہہ دو صلی اللہ بولو یار بولو کی ہو گیا کتے چلے جاندے ہو آمنا پیار کر رہی ہے سونے محمد نال صلی اللہ علیہ وسلم آخر ماں آمنا دوے آسمان دی طرف کھڑے کر دن دیئے فرما دیا نے اللہ اللہ حفاظت کری میرے سونے محمد دیا اللہ لمیاں زدنیاں دیوی میرے سونے محمد نو اللہ لمیاں جوانیاں دیوی میرے سونے محمد نو اللہ اچیاں شانہ دیوی میرے سونے محمد نو اللہ بلد مقام دیوی میرے سونے محمد نو ماں دعا کر کر رہی ہے آخر ہولی ہولی آہستہ آہستہ ماں دیا تو تھلے جھکنے شروع ہو گئے تے سیدہ آمنہ ام ایمن و بلندیاں میں ام ایمن ذرا گولا ذرا میرے قریب آ ام ایمن آمنہ دے قریب آ جاندیاں میں تے سیدہ آمنہ اے جب پھڑ کے میرے مصطفیٰ دا ام ایمن دے ہاتھ ہوئے جو پکڑا دیندیاں نے فرما دیا میری ام ایمن ایویں میرے محبوب دا ہاتھ جا کے بابے سردار عبد المطلب دے ہاتھ وچ پکڑا دیوی اونوں میرا سلام دیوی تے بابا نوں میرا پیغام دیوی بابا جی حالی پیدا نہیں ہویا سی پاپ چھڑ گیا پاپ چھڑ گیا ابے دے سائے اٹھ گئے علی چھ سال عمرے تے ماں بھی جدائیاں دے گئی بابا جی اللہ دا واسطہ ہے اتنا لبے والا پیار بھی کریا دے تے میرے محمد نو ماں والا پیار بھی دیا دے کہہ دو صلی اللہ ہو بابا جی فرما دے میں بیٹھا رہ گیا کول امیت دے پاک رسول الہی میت کول اکیلا روے ہے چھم چھم جو جاری ویکھن اسا نصیب نہ ہویا بخت بلند ستارا ویکھن گیا پیاری صورت تیرا باپ پیارا عمر تیری وچ برکت ہوے بہت دعا فرمائی اکھیاں میریاں ہنجور لبن نیند جلدی آئی آمنہ اتھے رہ گئی ام ایمن نے میرے محمد دی انگلی پکڑی تے روندی روندی مکے پہنچ گئی میرے محمد نو بھی بڑا غم ماں نو اتھے ہی چھڑیا ماں دی اتھے ہی قبر بنا دیتی اتے مٹی پا دیتی سونے محمد نے اپنے لکھیا لکھیا تھنا ماں دی اتھے ڈھیری بنا دیتی اللہ وہ کیسا مندر ہوئے گا جب میرا محمد ماں دی قبر تے مٹی پا رہا ہوئے گا یہ تے چھ سال دا بچہ ہی دس ادو کی گزردیاں ہون گیا میرے محبوب دے
جدو آمنا تے مٹی ڈال رہا ہوئے گا. رب نے بھی کیا ہے نا علم یا جد کا یتیم. میں حدیث پڑھیا جدو نبی پاک جوان ہوئے نا نبوت ملیاں مدینے چلے گئے تے 8 سال بعد واپس مکے آئے 10,000 صحابہ نال دے بڑی شانہ تے شوقت تے عظمت نال آ رہے نے. او ادھر بھی مدینے ہی آ رہے سن نا جدو ماں مر گئی سی. اج بھی مدینے ہو صحابہ کہندے نے انس کہندے نے ایک قبر تے نبی پاک کھلو گئے تے اچھی اچھی رون لگ پے. اوئے فبقا بقا سرکار رون لگ پے وہ اب قوم ہولو نبی پاک نو لے کے صحابہ وی رون لگ پے. صحابہ کہندے نے سونے دسو تے صحیح کیوں روندے ہو کی دی قبر. آپ فرماندے نے میرے صحابہ اے اس ماں دی قبر اے اس آمنہ دی قبر ہے جڑے گڑی 6 سال دی عمر اندر محمد نو یتیم کر گئی سی صلی اللہ. بڑا ٹوٹیا دل لے کے بڑا زخمی دل لے کے میرے محمد مکے پہنچ گئے تے اینج انگلی امی امن نے رو کے عبد المطلب دے ہتھ پھڑائی. عبد المطلب باندھے باپ باندھے امی امن امن کتھے میری نو کتھے میرے محمدی باپ کتھے. امی امن دیا چیخاں نکل گئیاں آدھیے بابا دل وڈا کر آمنہ دی زندگی بے وفائی کر گئی. عبد المطلب پتر دی جدائی اندر پہلے ہی بڑا دکھی ہے. عبداللہ دی جدائی اندر عبد المطلب دا پہلے ہی دل بڑا زخمی ہے. وہ زخم لگ گئے عبد المطلب اور دکھی ہو گئے. پڑھ کے میرے محمد نو کلے دے دے لٹایا فرما دے نے او میرے پترو اے میرے عبداللہ دی نشانی اے میری آمنہ دی نشانی اے. بولو نظر اے میرے عبداللہ دی بولو نظر اے میرے عبداللہ دی نشانی اے میری آمنہ دی نشانی ہے. مینو ادھے بچو میرا عبداللہ نظر آتا ہے مینو ادھے بچو میری آمنہ نظر آتی ہے. عبد المطلب نے رج کے پیار کیتا 2 سال کنے سال میں سیرت دیاں کتاباں اندر پڑھیا بیت اللہ دے سائے اندر سردار عبد المطلب واسطے فرش بچھایا جاندا. عبد المطلب دی عظمت دے پیش نظر او دے بیٹیاں وچوں اس فرش تے کوئی نہ بیندا. میرے محبوب 7-8 سال دی عمر کھیل دے لاڈلے محمد نکھریلے محمد پیارے محمد سوڑے محمد تارے محمد دلارے محمد پیارے محمد صلی اللہ علیہ وسلم کھیل دے آ کے اس بستر تے بیٹھاں دے آپ چاچے آپ نو تھلے اتارن دی کوشش کر دے. عبد المطلب رو کے آدھا میرے پترو اینو نہ اتارو اللہ نے دی شان انوکھی بنائی ہے انہوں نہ تھلے لایا جے یہ دی شان بڑی بلند ہے یہ دی شان بڑی نرانی ہے. خیر عبد المطلب نے بھی 2 سال رد کے میرے محمد نال پیار کیتا. 8 سال 2 مہینے 10 دن دی عمر ہے میرے سونے محمد دیتے عبد المطلب بھی جدائیاں دے گیا. اوئے ہوئے ہوئے 8 سال 2 مہینے 10 دن کنا کو ہوندا ہے بچہ 8 سال تھا وہ دکھ تے دکھ پریشانیاں تھے
قرآن میں تنہی نہ کہہ دیا عالم یجد کا یتیم منفع یتیمیاں یتیمیاں بابا جی فرما دینے پیدا ہوئے تو باپ کا شایعہ اٹھا دیا پیدا ہوئے پیدا ہوئے تو باپ کا سایہ اٹھا دیا گھٹنوں چلے تو داد آدم کو رونا تھا چلنے لگے تو ماد و ام ہو گئے جدا ہر ایک سایہ سر سے یوں اٹھتا چلا گیا اگے طرح غور کرنا سائے پسند آئے نا پروردگار کو سایہ والے ہو تے بغیر سایہ والے ہو سائے پسند آئے نا پروردگار کو اے بے سایہ کر دیا اس سایہ دار کو لو جی دادا بھی چھڑ گیا باپ بھی چھڑ گیا ماں بھی جدائیاں دے گئی آج دادے دے پیار بھی مک گئے اور کون رہ گیا چاچا ابو طالب ایک کفیل بن گیا یہ بڑا پیار ہے میرے محمد نال صلی اللہ کون کفیل بن گیا سردار ابو طالب یہ پتہ ہے یہ بڑا پیار کرتا ہے یہ وکری گل ہے ہدایت تے اللہ کو لے نا اسلام نہیں لے آیا لیکن حمایت وچ ابو طالب نے کوئی کسر نہیں چھڈی پیار بھی بڑا سی محبت بھی بڑی ہے ناتا پڑھتا ہے ابو طالب میرے محمد دی شان وچ بخاری دی حدیث ہے جدو نبی پاک گھر ہوندے نا ابو طالب اٹھ کے کھلو جاندا میرے مصطفیٰ دے چہرے نو تے چہرے نو چمدا تے آندا ہوا ابی ادا کی آندا ہے او ابی ادا استسکر غم بے وجہی یا اللہ میں کراں کی ٹائم ہی مکھ جاتا ہے ابو طالب اڑ کے کھلو جاتا آدھا ہوا ابھی ادھے استسکر غم بے وجہی شمال الیتا عصمت للمرآم ملی ابو طالب آندا ہو لو کو بھول اتنا ریا دے میرے بھتیجے دا چہرا بڑا سونا ہے ذرا سبحان اللہ کہہ دے جاؤ میرے لاڈلے دا چہرا بڑا سونا ہے میرے سرکے دا چہرا بڑا سونا ہے چہرا اتنا سونا ہے جدو بارش بند ہو جاندی ہے قید سالیاں پہ جاندیاں میں میرے محمد دا چہرا آسمان وال اٹھدا ہے اللہ میرے محمد دے چہرے نوں ویکھ کے آسمان تو بارش نازل فرما دے دے میں تنو ابن اساکر دی ایک روایت سنا ہوا جلوہ بن ارفتا کہنا ہے میں بہت زیادہ مکے آیا کرتا سا توجہ ہے نا بھائی جاگ سو رہے ہو سوت نہیں نہ رہے ہو جاگ دے پہ ہو نا میں مکے آیا بہت زیادہ مکے آیا کرتا سا ایک دفعہ میں مکے آیا تے مکے اندر کہتی کہت رہے مکے اندر خوشک سالیاں ہی خوشک سالیاں مکے اندر فاقے ہی فاقے بارش بند ہو گئی بارش دا کترہ بھی نہیں ہوں دا جانور مر رہے نے بندے ہلاک ہو رہے میں تے مکے والے سارے جڑ کے سردار وہ طالب پر آ گئے
آکے آدھے نے بابا جی اللہ کے دعا کرو اللہ رحمت دی بارش نازل فرما دے وے جلحما بن نرفتا کہندا ہے میں دیکھ رہا سا ابو طالب اتھوں اٹھیا پوری توجہ میرے وال پورا دھیان میرے وال ابو طالب اتھوں اٹھیا ایک نکے دے بچے دی انگلی پکڑ لیندا ہے اودا چہرہ بڑا سونا ہے اودا چہرہ بڑا سوکھا ہے اودا چہرہ بڑا خوبصورت ہے اتنا سونا چہرہ خدا دی قسم دے آسمان ور رکھے تے آسمان دا چن شروا رہے ਉਹਦੀ ਉਂਗਲੀ ਪਕੜ ਲੈਂਦਾ ਹੈ ਤੇ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਕੋਲ ਲੈ ਜਾਂਦਾ ਹੈ ਬੈਤੁੱਲਾ ਦੇ ਨਾਲ ਲਿਜਾ ਕੇ ਉਹਦੀ ਪੀਠ ਲਾ ਦਿੰਦਾ ਹੈ 8 ਸਾਲ 7-8 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਉਹਦੀ ਕੰਢ ਬੈਤੁੱਲਾ ਨਾਲ ਲਾ ਦਿੰਦਾ ਹੈ 8-9 ਸਾਲ ਦਾ ਬੱਚਾ ਉਹਦਾ ਚਿਹਰਾ ਅਸਮਾਨ ਵੱਲ ਉਠਾਉਂਦਾ ਹੈ ਬੁਲੰਦ ਕਰਦਾ ਹੈ ਆਦੇ ਅੱਲਾਹ ਵੇਖ ਲੈ ਮਾਸੂਮ ਚਿਹਰਾ اللہ اے ویکھ لے مسروں چہرہ اے ویکھ لے پیارا چہرہ اے ویکھ لے سونا چہرہ اللہ دنیا دے ہزاراں لکھاں چلو ہن میں سچے تو قربان کر دیا اللہ بارش دا قطرہ نہیں آیا اللہ سی تے بڑے ہی گناہگار اے بڑا معصوم اے بڑا لاڈلا اللہ ایو دیا سونے نو موڑیا نہیں جاندا اللہ ایو دیا ناظرین نو موڑیا نہیں جاندا اللہ ایو دیا ماجبین نو موڑیا نہیں جاندا اللہ رب ایو دیا حسین جمیل نو موڑیا نہیں جاندا اللہ میرے بھتیجے دا معصوم چہرہ ویکھ کے بارش پا دے دل مابے نفس دا کہندا ہے خدا دی قسم ہالی اسی اوتھے ہی کھڑے سو تو ہلے نہیں سا آسمان تو ایویں بارش چاہی کے پورے مکے اندر سیلاب آ گیا بس کریے مک چلے آئی جمعہ دا ٹائم 12 سال 2 مہینے 10 دن عمر میرے باپ محمد دی آخری گل کرن لگیا صلی اللہ ہو کنے سال 12 سال 2 مہینے کنے دن میرے نبی دا چہرہ سونا ہے نا کیوں بھائی ایک قرآن دی ایت بار بار آ رہی ہے مینوں چھڑ کے نہ اگے جا مینوں تے پڑھ اور سونا ہے کہ نہیں یہ تے بارش دی گل ہے نا وہ چہرہ آسمان وال اٹھے رب کعبہ ہی بدل دے دے اللہ قبلہ ہی بدل دے دے کتھے لکھے ہے پڑھا قرآن سبحان اللہ کہو گے تھک گئے ہو نا ذرا کہو پر سبحان اللہ ایک ہی دا چہرہ مصطفیٰ دا اس فرمایا قد نرى تقلب وجهك في السماء نہیں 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 ایک جس وانڈا لینی میں نے چاہی دی قد نرى تقلب وجهك في السماء كيف نمولينك قبلة ترضاها ما شاء الله اللہ تعالی سلامت رکھے اللہ کرے تسی دیر تک جیو تے قرآن سن دے رہو قرآن نال پیار کر دے رہو ایک بار پھر نہ پڑھیے مزہ بڑا آیا ویسے قرآن پڑھن نال ایک بار پھر سنو ہے مصطفیٰ دا ایتا ہور بڑیاں نے پر ایک کہتی پڑھنی ہے قد نرى قد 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 نرى تقلب وجهك تقلب وجهك قد نرى قد قد نرى تقلب وجهك في السماء یا اللہ نے زندہ رکھتے قرآن تے کنے سال عمر 12 سال جو تھی نا دس دے میں آگے ٹرنا نہیں سی ابو طالب
تجارت دی غرض نال شام دی تیاری کردا ہے مال تیار کردا ہے سامان تیار کردا ہے قافلہ تیار ہو گیا آکے میرے محمد ابو طالب نال چمٹ گئے رو لگ پے ابو طالب دا پتی جے اکھر نے آ فرماندا نے چاچا میں کیوں نہ رو مینوں کدے کول چھڑ کے جا رہا ہے چاچا پیدا ہویا نہیں سا باپ عبداللہ ٹر گیا علی 6 سال عمر سی ماں پیار کرن والی دوائیاں دے گئی 8 سال دی عمر اندر دادا عبدالمطلب بھی دنیا تو چلا گیا چاچا تو چلا جائے گا تیرے بعد میرا کون مکے اندر چاچے نو رہوا گیا چل سونیا تو تیار ہو جا تیاریاں کر لے بھتیجیا میرے ماں کو تیار ہو جا میں نہ گھر مقصر کرا قافلہ تر گیا مکے اور بندہ ہو گیا کئی دن دا سفر کیتا شام پہنچ گئے اللہ فلسطین بھی مدد فرمائے اللہ اسرائیل و تمام برباد کرے اللہ بیت المقدس بھی حفاظت فرمائے اسرائیل دا سب تو پیو بدماش امریکہ دعا کرو اللہ اسے ٹکڑے کرے اچھی آمین کہہ دیو اللہ فلسطین بھی مدد فرمائے شام قافلہ پہنچ گیا تے شام تو تھوڑا دیر دور ایک شہر بسرا اوتھے جا کے پڑاؤ کر لیندے نے جد اوتھے قافلہ ٹھہریا نال ہی توجہ توجہ نال ہی ایک راہب دا گرجہ جی دا نام ہے بوہرا اے دوڑیا دوڑیا آیا قافلے والے کول آیا آ کے سارے نو ویندا ہے پوری توجہ سارے نو تکدا ہے تے میرے سونے محمد رو بھی تکدا ہے صلی اللہ علیہ وسلم چپ کر کے چلا جاتا ہے تھوڑی دیر بعد بوہرا پیغام بھیج دیندا ہے قافلے والے اج تہاڈی سارے دی دعوت میرے کول ہے اینے پہلے تے کدی دعوت نہیں پکائیاں سن پہلے تے کدی ملن واسطے بھی نہیں آیا سی اج تہاڈی سارے دی دعوت میرے کول ہے تے اد کرو سارے آیا جے کسے نو پیچھے چھڈ کے نہ آیا جے اے جناب سارے چلے جاندے نے چونکہ میرے مصطفیٰ عمر اندر انہاں نال چھوٹے سن سامان دی راکھی میرے محمد نو بٹھا جاندے نے صلی اللہ علیہ وسلم جدوں روح بحیرا نے ویکھیا سارے آ گئے وڈے آ گئے بزرگ آ گئے بچے آ گئے سردار آ گئے پر او نہیں آیا جی دی خاطر اے بلائے گئے ہاں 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 او نہیں آیا جیدی خاطر انہوں سدیا گیا ہے او نہیں آیا جیدی خاطر کھانا پکایا گیا ہے آدھے میں نو لگ دا کسے نو چھڑ کے آئے ہو آدھے او بوہرا ایک لکھا دیا بچہ ہے انہوں سمان دی راکھی بٹھا کے آئے ہو بوہرا آدھے مکے والے او بے انصافیاں نہ کرو زیادیاں نہ کرو او نو ہی بلا لاؤ میرے مصطفیٰ نو ہی بلایا جاندہ ہے جیدی گل میں دسنا چاہنا کھانے دا اہتمام دعوت دا انتظام ایک درخت دے تھلے کیتا گیا یہ سارے بہ گئے ساری تھان ملے گئی درخت دی ساری چھان ملے گئی دھوپے جگہ رہ گئی میرے مصطفیٰ آئے تے آ کے دھوپے ہی بہ گئے اگے دساں پھر کی ہویا جدوں میرے مصطفیٰ دھوپے بہ گئے او کوئی درخت آہ پاڑی بنے ہشام او ہوئی درخت سارے چودھریاں نو چھڑ کے سبحان اللہ سارے نو ہٹ کے تے میرے محمد تے سایہ کر دیندا اے میرے محبوب تے جھک جاندا ہے صلی اللہ علیہ وسلم بوہرا حیران ہو گیا ابو طالب بھی حیران ہو گیا قافلے والے بھی حیران ہو گئے بوہرا آندا ہے او مکے والےو دسو اے کدا پتر اے دا باپ کون اے ابو طالب آندا ہے میں اے دا باپ بوہرا آندا نہیں نہیں تو اے دا باپ نہیں ہو سکدا اے ہا
ہاں میں دا باپ نہیں میں دا چاچا ہاں اے دا باپ عبداللہ اے وہ فوت ہو گیا اے اور میری کفالت اندر اے پر بوہرہ اے دس اے گلہ تینوں کی میں دسیاں نے اینا گلہ دا تینوں کی میں پتا لگا ہے بوہرہ آمدہ اے بطالب میں تورا دا لیم میں انجیل دا لیم میں زبور دا لیم میں پہلیا کتابا دا حافظ دے عالم اے دیا صفتہ اے دیا خوبیاں اے دیا شانت عظمتہ میں پہلیا کتابا اندر پڑھ چکیا ہوا تے آمدہ اے ابو طالب او مکے والے ہو او اے حاشمی ہو او اے قریشی ہو تانو مبارک ہوئے اے کوئی عام بچہ نہیں دے رب دا آخری نبی بن والا ہے نالاں دے مکے والے ہو کان کھول کے سن لو او کاٹیاں جدوں تسی تھلے اترے ساں تے میں اپنیاں توجہ توجہ میں اپنیاں اکھاں نال ویکھ رہا ساں ایتھوں دیاں جیڑیاں جھاڑیاں سن ایتھوں دے جنے درخت سن ایتھوں دے جنے پتھر سن او سارے جھک جھک کے سونے محمد نو سلام پہ کردے سن صلی اللہ ہو سردار نے اتھو ہی واپس لے جا شام نہ لے کے جائیں اتھو دے یہودی عیسائی نو قتل کر دیں گے پتہ لگا میرے محبوب دنیا تے آئے نہیں کتاباں اعلان کر رہی ہیں تورات اعلان کر رہی ہے انجیل اعلان کر رہی ہے نبی اعلان کر رہے ہیں ہن میرے کول وقت نہیں ورنہ میں ادھر تیری قرآن دیا ایک دو ایتاں پڑھدا بس اللہ تعالیٰ سلامت رکھے آباد رکھے خوش رکھے شاد رکھے اللہ جانا بھی بکر نال سچا پیار نصیب فرمائے اللہ تھوڑے کاروبار برکت فرمائے بیماراں نو اللہ شفا عطا فرمائے دکھیاں دے دکھ اللہ دور فرمائے مقروضاں دے قرضے اللہ دور فرمائے جنہاں پہلا کوئی ویر نہیں اللہ ویر عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسوله النبی الکریم ونعن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين بھائی زیادہ تو زیادہ مدرسے کی خدمت کریا کرو زیادہ تو زیادہ بڑھ چڑھ کے جنہ ہو سکتا ہے ویکھو نا خرچے ود گئے نے تسی تھلے آ رہے ہو وہ چھڑ دو 10 روپے والی گل ہوں 10 کون لینا ہے ہے بڑا دور دساں والا ویکھو نا تعداد خالی کل 2 بچیاں سی موڑیاں نے ساڈے کول وسائل ہی نہیں دانے ہی نہیں خرچہ ہی نہیں اخراجات ہی نہیں ایک جدو بچیاں نو واپس کرنے آنا تے وہ رودیاں جاندیاں نے تے پھر تکلیف بڑی ہوندی ہے پھر پریشانی بڑی ہوندی ہے وہ بڑے مان نال آدیاں نے لیکن اسی بھی مجبور ہاں کل 2 بیٹیاں واپس کیتیاں کہ اسی نہیں رکھ سکتے وہ کہہ رہی سارے کو داخلہ لو پیسے لو جو مرضی میں کہہ نہیں سارے کو وسائل ہی نہیں پر زیادہ تو زیادہ ادارے نال تعاون کریا کرو مدرسے نال 1000 2000 5000 ویکھو نا سبزی لگ جاتی ہے 10000 دی مہینے دی ہفتے دی مہینے دی نہیں ہفتے دی ہاں سبزی لگ جاتی ہے گھیو لگ جاتا ہے یعنی 20 تو 25 ہزار اس مہنگائی کے دور اندر ایک ہفتے کا خرچہ ہے تو یہ تو کدی کسی نے کہا بھی چلو اس ہفتے کا 20 ہزار میں دے دیا گا اس ہفتے کا 10 ہزار میرا لے لو یا اس ہفتے کی پوری سبزی میں رول کرا کرا گا یہ تو کدی کسی نے کہا حالانکہ کہنا چاہیے سی یہ ہونا چاہیے سی ہاں اور جنہ تسی مدرسے نال پیار کرو گے اللہ تھوڑا کاروبار کھولے گا یاد رکھ لو آزما لو دیکھو نا کئی ایک میرا دوستوں نے گلا بنایا لاہور کی دکان ہے ہاں جی وہ روز دے 1000 500 100 50 ہاں جی جن کو نام پرافٹ ہوں نا وہ گلے چھپاتا ہے وہ کہتا ہے میں جدوں کا گلا بنایا نا اتنے رکھے 4 گنے میری دکان ود گئی ہے اللہ نے ودا دیتی ہے یہ تھی ویکو تو صحیح تجربہ تو کرو دینی ادارہ ہے تھوڑے پیسے ضائع تو ہوتے ہیں تمہیں پتا ہے ان شاء اللہ بچیاں تو لگن گے وہ کال اللہ کال رسول پڑھن گیا قرآن حدیث پڑھن گیا تھوڑے دعا کرن گیا تھوڑا کاروبار چلے گا اور ان شاء اللہ وہ تھوڑے واسطے دعا کرن گیا اللہ تھوڑے رحمت کرے گا اللہ تھوڑے واسطے غیر دے خزانے کھولے گا اس واسطے زیادہ تو زیادہ تعاون کریا کرو اگر آپ نے میرا چینل سبسکرائب نہیں کیا ہوا تو پہلے سبسکرائب کے بٹن پر کلک کر کے میرا چینل سبسکرائب کر لیں اور ساتھ والے بیل کے آئیکن پر لازمی کلک کر لیں تاکہ ہر آنے والی ویڈیو کی اپڈیٹ آپ کو بر وقت مل سکے۔